سلام كمان شيخونز خبركم تخطاتلتي فونوير تي في بروخ سنبت عليكم كتكونوا تسفانا غوركون لومي سنبت يسران حدا ما هذا السدالو زينا ومسنا روح يزلكم قريب لهم لما قلت بغير زعدم ساعاتكم تصنح ميكال حرقو فلما جنبك أن توتاتو فيلم ميسر حريشة أب زوباتات مأكل عن سبان كاشواركا نقصقص قدام ربع عمل سميل كذا خيباتات أب محدرة سندات مزاجب تنزتو كوري سيمينار أب قدمنا بلاد حيل بحر توايبو إيرتراوي تاتلت نازريت ولدو لومي أبستغانع ماراثون فيينا قدامي توجع أب زيناتات وصعي كونغرس أمريكان يوكرين إسرائيل دسي تايوان 95 بليون دولار دقل كجبو وسيل أب بروندي برتعزنا بزسعب حركاتات علغلغن مهما مريتن سواء واتان كساراتات وريرو أب برازيل أبز عمزي برسني دنك مالت ويلكام نايزو موتو سبات قصر حرشنش دشيميتن كان زبط صحيح حبب زرزر زيناو مينستر الحرشة كاب عصوتو شدشك ساب عصوتو شعات ميازيا نقسقاس قدامي ربع عامتن مدلاي حمش عامت استراتيجياوي وطنن زملكتا خيباتات ابزوباتات ماكل عن سبان غاشواركانا كايدوم كاب هزباو ركبات نايتي مينستر زبصحنا صبصاب غير مسكل غرسكير كاوربوي أبزي مينستر حرشة أما حضرت زبطاتن نوسان زبطاتن كمون لعلوات حالفتن كإلاتات حرشة زركبوهم لعلي 400 تساتفت زتقافلوا أخيباتات حمرت نايتي أب حموشت بروغرامات مالت لمعات مريتن محدرة بهاريا وهابتن لمعات زرقاتي لمعات انسسا وهدن زلاقن منبرون حرشة ونقدن كمون محيال تكالون سبعون عقم زتقلل كاب كلتشحن عسران ربعتن كساب كلتشحن عسران شمونتن زرقاح وحوس ما أزاوي مقبي نخلو أب كلو زما أكلو استراتيجياوي وطن بمنقدم أكلاي بصحفة مينستر حرشة قريبهم زوباتات دما أبزو مستدقسو بروغرامات زتكورو أب قدماي ربعي كلتشحن عسران ربعتن استتكبرو مدباتن وطناتن أقريبهم أتم زقارو صبصبات أب مزرقح كإلاو عقم سب ناب درجة عدن من محدار كبابن معقب حمدن ماين مسرح مثلا أسدقاتات لمعات حملتن فرتاتن تعنا انسسان بقلن حرشاوي قصصر نطفتات مقعبة تتحرشا مرمراتن فتنتاتن مختن بتاقربن كالوتن زتكورن هيرام تساتفتي أبز قبر وزته مفواس ما يقعتات أبجزئون ببلآثن كتكبر أما أزا زتكورة أقباب حرشا كدفعلو ممعبالن مأكابن مرط زر سعري بعتب كتحاز تتقامنت فساس دقعن كابزي بيتاو وحفز الدالو كومبوستن كتبابع حرستوت عينتن تحستن حمدم كمرمرو أبيات تمرت حرستوت كسفح كتتلن قوصرنا بتاقرب كحيل صهياي حو عينا عتم مصنعتن قوصرن كقبرلو بصحاوص عاد صرحو أقبابات لمعات مسنق التأتاتو بزي حقنا بهاجر زاتو مدهاني حرشة عتب قوصر ككايد اللهم سجنان مسرحن مقلي وحيز فولي أدهبو كقبرلو كمون مسراي زرقي بأقا ككايد زبلون كالوتا قد سريتاتن قريبام أما حضرت زباتات مأكل عن سبان قاش باركان بوغنام وحلول محدرانا تقامان مريت حرشا كهلو كإلاتات حرشا بحفشا منسيات دما بفلاي أما خعبات أتوتن أتثاونتن بعتبنات كسرحو زدالو مدبات نصراتن بأهازات زلكوعن كخانو معقاب حمدن ماين بزلع لنهار كدفاء الزبلن كالوتن أقدستي لبواتاتا محلالفام منستر حرشة أتعرفين برهدما أتوتن أتثاونتن نمسسان بمنقد أبنثاويان حرستوت بقطوم حرشة والمعات أبعدتات بنقص وهود سدرابيتاو مدب حرشة كومون ناشتن مأكلتن نقداويان حرشتات سفحت تبقصتاتي كايدو كمزلو زتبابعو سيتهم نابتزد الإعلامان دمبسحقنا بزلع لك دفاء اللمقانو قاليسو منستر الرفاين بتوسخي معقاب حمدن ماين زمأكلهم نتفتات كم تبقصو وهود لمعات بغلي من ربح دوره قدنا لمعات مقوردنش
زرقحي قابلاو قفون مرصاصا زرقتن وهود لمعات سرناي عفونن حملاي مقبئ انسسان تتقامنت بهاريا ودخعن صربالعن كالور تزامرتن صفتاتن اتم كندي ناب وحوس مأزاو مقبئ نخلو اب كلو زماكلو استراتيجي زمرحو نطفتات مخانم بمقلاز كيلاتاتن حلفتن حرشاكمون ابالات ممحدراتن هزبن بسرع ناتاكبو كغمغمون ككتاتلون تمحصينو ناب كال زينام نسقرم ጨንፈር ምስሪዑን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽባርካ ብባሮንቱን ጎኘን ኣብ ምውጋድ ሃሳይ ልምድታት ዘተኮረ ዋዕላታት ወዲቦም ወኪሌሪና ዮናስ ተኽለ መልክዕ ጸብጻብ ኣዳልይወሎ ኣርሴማ ኣስመሮም ከተቕርቡ እዮም ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽባርካ ጥዕናውን ስነ ኣእምሮውን ሳዕቤናት ዘለዎም ሃሰይቲ ልምድታት ከም ክሽቦ ደቂ ኣንስትዮን መርዓ ትሕቲ ዕድመን ንምውጋድ ዝዓለመ ዋዕላታት ብ18-19 ሚያዝያ ኣብ ባሮንቱን ጎኘን ኣቃኒዖም ኣብቲ ምስ ሃማደአ ጨንፈር ሚኒስትር ጥዕና ጸለውቲ ኣካላት መንግስትን መራሕቲ ሃይማኖትን ብምትሕብባር ዝተወደበ ዋዕላ ብደረጃ ንኡስ ዞባታት ዝቆማ ኮሚቴታት ኣብ ዝዓመምኦ መደባት ኣብ ዝተኻየደ ዘተ እቶም ተርእዮታት መሊኦም ስለ ዘይተወገዱ እተን ኮሚቴታት ዝኽተልኦ ኣገባብ ኣወዳድባ ዝርግሐ ሜላታት ኣጎሳጉሳን ካልእን ምትዕርራይ ክግበረሉ መተሓሳሰብ ቀሪቦም ግዚያዊ ሓላፊ ናይቲ ጨንፈር ኣቶ ተስፋ ገብርኤል ገብረስላሴ እቲ በቐንዱ ኣብ ምውጋድ ክሽቦ ደቂ ኣንስትዮን መርዓ ትሕቲ ዕድመን ኣተኪሩ ዝሰላሰል ዘሎ ስራሕ ካብ ዞባ ክሳብ ምምሕዳራት ከባቢ ዝወርድ ኣወዳድባ ኮሚቴታት ከም ዘለዎ ብምሕባር ሓሓሊፎም ዘጋጥሙ ዘለዉ ተግባራት ብምምሕዳራት ከባቢ ተለልዮም ኣራሚ ስጉምቲ ክውሰደሎም ከም ዘድሊ ኣረዲኦም ኣብቲ ኣጋጣሚ ክሽቦ ደቂ ኣንስትዮ መርዓ ትሕቲ ዕድመን ካልኦት ጎዳእቲ ልምድታትን ብመንጽር ገበናውን ሲቪላውን ሕጊ ከመይ ከም ዝተሓዙን ሕጋዊ ተሓታትነቶምን ከምውን ጥዕናዊ ሳዕቤናቶም ዝምልከት መብርሂ ተዋሂቦም ኣማሓዳሪ ዞባ ጋሽባርካ ኣምባሳደር መሐሙድ ዓሊ ሕሩይን ጸሓፊ ህግደፍ ኣብቲ ዞባ ኣምባሳደር መሐሙድ ዓሊ ጃብራን ኣመዛዝም ናይቲ ዋዕላታት ኣብ ዘስምዕዎ ቃል እቶም ሃሰይቲ ልምድታት መሊኦም ንኸውገዱ ጎስጓሳውን ንጥፈታት ንበይኑ ኣኻል ስለ ዘይኮነ ምምሕዳራት ከባብን ዓበይቲ ዓድን ኣብ ምልላይ ናይቶም ፈጸምቲ ዓበ ግደ ስለ ዘለዎም ኣበርክቶም ከሕይሉ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ድማ ጎስጓሳውን ንጥፈታት ክቕጽል ኣወዳድባ ኮሚቴታት ክሳብ ዓድታት ክወርድን ዕቱብ ቁጽጽር ክግበርን ምውህሃድ ኮሚቴታት ምስ ካልኦት መሓውራት መንግስትን ማሕበራትን መራሕቲ ሃይማኖትን ክሕይል ከምውን ንፈጸምቲ ዝብየን መቕጻዕቲ ቅልጡፍን ኣራምን ክኸውን ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ኣብ ግቡእ ምሕደራ ሰነዳትን መዛገትን ዘተኮረ ሰሚናር ብ20 ሚያዝያን ኣባላት ሓይሊ ባሕሪ ኤርትራ ተዋሂቦም ዳይሬክተር ማእከል ምርምርን ስነዳን ህግደፍ ወይዘሮ ኣዜብ ተወልዳ ብዝተፈላለየ ጽፍሕታት ንዘገልግሉ ሓለፍትን ሕጹያት ሰልጠንታት ተዓቓቕባ ሰነዳት ኣብ ገደም ኣብ ዝሃበቶ ሰሚናር ንታሪኻዊ ድሕረ ባይታን ኩነታትን ስነዳ ብእዋን መግዛእቲ ኣብ ዋር ሓርነታዊ ቃልስን ድሕሪ ናጽነትን በብመድረኹ ብኣብነታት ኣሰንያ ሰፊሕ መብርሂ ሂባ ወይዘሮ ኣዜብ ብተወሳኺ ንኣገዳስነት ስነዳ ኣብ ምፍጣር ትካላዊ ባህልን ሓበራዊ ዝኽርን ከምኡውን ንኣድላይነትን ኣተዓቓቕባን ሰነዳት ኣብ ናይ ነዊሕን ሓፂርን ንጥፈታት ትካልን ምስጢራውነት ትካልን ካልእን እውን ገሊጻ ሓለቓ ስታፍ ሓይሊ ባሕሪ ኮሎኔል መልኣከ ተኽለማርያም ድማ ቀንዲ ዕላማ ናይቲ ሰሚናር ነቲ እዚ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ኣታሕዛ ሰነዳት ብሓፈሻ ዕቃበ ምስጢራዊ ሰነዳትን ኣታሕዛ ዝተፈላለየ ንብረትን ስነ ፍልጠታዊ ግንዛበ ንምስራጽ ከም ዝኾነ ብምጥቃስ ምስ ማእከል ምርምርን ስነዳን ብምውሃድ ዘመናዊ ናይ ምስናድን ምዕቃብን ሜላታት ንምስናዕ ከም ዝኾነ ገሊጾም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ተመሳሳሊ ሰሚናራት ንሰፍሐ ክፋል ሕብረተሰብ ክወሃብ ተላብዮም ኣብ ሃገራዊ ምርመራታት ሻምናይን 12 ክፍልን ኣብ ዓውዲ ትምህርቲ ቁፅሪ ዝረአ ድኹም ውፅኢት ንምምሕያሽ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ዓውዲ ዘተወዲቡ ወኪሌሪና ናዝሬት በይን መልክዕ ጸብጻብ ዘዳልቶ ትሕዝቶ ሳምራሽ ሊቪዮ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ኣብ ዓውደ ትምህርቲ ቁፅሪ ኣብ ዝረአ ድኻማትን መፍትሒኡን ዘተኮረ ዓውደ ዘተ ብ20 ሚያዝያ ኣብ ኣዳራሽ ዞባ ማእከል ኣቃኒዑ ሓላፊት ጨንፈር መምህር በላይ ሃብተጋብር ኣብ ዘስምዖ ቃል ኣብ ሃገራዊ ምርመራታት ሻምናይን 12 ክፍልን ኣብ ዓውደ ትምህርቲ ቁፅሪ ዝረአ ድኹም ውፅኢት ንምምሕያሽን ክማልኡ ዘሎም ረቑሒታትን ብዙሓት እኳ እንትኾኑ እቲ ወሳኒ መምህር ከም ዝኾነ ብምጥቃስ ናይ ኩሉ ተሳታፍነት ክዓዝዝ ኣዘኻኺሩ
ኣብ ዓውደ ትምህርቲ ቁጽሪ በሓፈሻ ኣብ ዞባ ማእከል ኣብ ዝረአ ድኻማትን ብድሆታትን ዘተኮረ ዓውደ ዘተ ምውዳብን እዋናውን ኣገዳስን ምዃኑ ዝሓበሩ ዶክተር ዖባ ሚካኤል ገብረ መስቀል ካብ ኮሌጅ መነፍሒ ዶክተር ቴድሮስ ስዩም ካብ ሚኒስትሪ ትምህርቲ ከምኡውን መምህር ምሕረት ኣብ ገብረ ስላሴ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን እቲ ቀንዲ ቀላሲ መምህር ስለ ዝኾነ ቀንዲ ኣቓልቦ ኣብኡ ክግበር ከም ዝግባእ ኣገንዚቦም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ተምሃሮ ፍርሒ ኣወጊዶም ተተባቢዖም ክመሃሩ ተምሃራይ ድልዱል መሰረት ንክሕዝ ድማ ኣብ መባእታ ሓያላት መምሃራን ቁጽሪ ክምደቡ ተላብዮም ኣብ ጥንቅታትን መፍትሒኡ ናይቲ ጸገም ኣተኪሩ መግለጺ ዝሃበ ካብ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር ሳምሶም ክብሮም እቲ ዓውደ ዘተን ዝዓበየ ምርምርን መጽናዕትን ባይታ ዘጣጥሕ ምዃኑ ብምጥቃስ መምሃራን ናይ ለውጢ ሓይሊ ብምዃን ብወኒ ክሰርሑ ወለድኻ ኩነታት ደቆም ንምክትታል ርክባቶም ምስ ቤት ትምህርቲ ክሕይሉ ኣዘኻኺሩ ኣብ መዛዘሚ ካብ ክፍሊ ሓፈሻዊ ትምህርቲ መምህር አብርሃም ተኽለ እቲ ዓውደ ዘተን መጻኢ ሓላፍነት ዘሰክም ምዃኑ ብምጥቃስ ኩሉ እጃሙ ከበርክት ተላብዩ ምስ ዓመታዊ ትምህርታዊ ውጥን ተተሓሒዙ ኣብ ኩለን ኣብያተ ትምህርቲ ዝካየድ ስፖርታውን ባህላውን ቅነ ተምሃሮ ኣብ ዞባ ሃይኮታ ካብ 12 ሚያዝያ ጀሚሩ ብውዕውዕ መንፈስ ተኻይዱ ብ14 ሚያዝያ ብዝተቓንዐ መዛዘሚ ስነ ስርዓት ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብቲ ዞባ መምህር ዓብደልቃድር ዓብደላ ንኣገዳስነትን ረብሓታትን ናይቲ ቅነ ብምጥቃስ ብመልክዕ ውድድር ዝቐርብ መሰናዶታት ዓቕምታትን ዝምባለታትን ተምሃሮ ንምድንፋዕ ሓጋዚ ከም ዝኾነ ገሊጾም ካብ 14 ኣብያተ ትምህርቲ ዝተዋፁ 70 መምሃራን ዝርከቦም 520 ተምሃሮ ከም ተሳተፉ ዝሓበረ ኣቦ ወንበር ኮሚቴ ስፖርታውን ባህላውን ቅነ መምህር ሳልሕ መሐመድ ሓመድ ቦገኑ ስፖርታዊ ውድድራት ምህዞን ሰንዓን ትምህርታዊ መደባትን ባህላዊ መሰናዶታትን ዘጠቓለለ መንባሩ ብሪሁ ኣብ መወዳእታ ቡልቅን ብደረጃ ቤት ትምህርትን ዝተዓወቱ ሽልማት ተዓዲሉ ኣማሓዳር ናይቲ ዞባ ኣቶ ሼኽ ዲን ሳልሕ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ትሕዝቶ ናይቲ ቅነን ዝተረኣየ ናይ ውድድር መንፈስን ነንፀብራቕ ናይቲ ኣብያተ ትምህርቲ ዝውንንኦ ብቕዓት ከም ዝኾነ ብምጥቃስ ኣካላት መንግስትን ሕብረተሰብን ንምምዕባሉ ደገፍ ክገብሩ ኣተሓሳሲቦም ናብ ዜና ስፖርት ክንሰግር ሃገራዊ ክብረ ወሰን ማራቶን ሒዛ ዘላ ኤርትራዊት ኣትሌት ናዝሬት ወልዱ ሎሚ ሰንበት 21 ሚያዝያ ኣብ ዝተኻየደ መበል 41 ማራቶን ቬና ኦስትሪያ ቀዳመይት ብምውፃእ ድሙቕ ዓወታ መዝጊባ ኣትሌት ናዝሬት ንውድድራ ብ2 ሰዓት 24 ደቂቕን 8 ካልኢታትን ብምዛም ነታ ካልኢት ዝወፀት ኬንያዊት ብ2 ደቂቕን 14 ካልኢታትን ፈለያ ነዚ ኣገዳሲ ዓወት ኣመዝጊባ ጓል 34 ዓመት ኣትሌት ናዝሬት ወልዱ በዛ ዓወት ተሓጊዛ ተሳታፍነታ ኣብቲ ዝመጽእ ወርሒ ሓምለ ኣብ ፓሪስ ፈረንሳ ዝቃናዕ ውድድራት ኦሎምፒክስ ኣውሒሳላ ናዝሬት ቅድሚ እቲ ውድድር ኣብ ዝሃበቶ ጋዜጣዊ መግለጺ መገዲ ማራቶን ቬና ተሳታፍነታ ኣብ ኦሎምፒክ ፓሪስ ንምርጋጽ እኹል ምድላት ከም ዝገበረት ሓቢራ ነይራ ናዝሬት ኣቐዲማ ዘመዝገበቶን ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ሃገራዊ ክብረ ወሰን ኮይኑ ዘሎ ግዜ ኣብ 2022 ኣብ ዩጌነ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዘመዝገበቶ 2 ሰዓትን 2 ደቂቕን 29 ካልኢታትን እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ዝተኻየደ ማራቶን ለንደን ዝተሳተፈ ኤርትራዊ ኣትሌት ሄኖክ ተስፋይ ሻድሻይ ተርታ ወፂኡ ብዝተረኸበ ዓወታት ንኹሉ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ንፍቀርቲ ኣትሌቲክስ ድማ የውሃና ንብል ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዘቕርብ ዜናታት ወፃኢ ክኸውን ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽለ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወፃኢ ታሕተዋይ ባይቶ ኣሜሪካ ኮንግረስ ንዩክሬን እስራኤልን ደሴት ታይዋንን ብጠቕላላ ናይ 95 ቢልዮን ዶላር ጸጥታዊ ደገፍ ክግበር ብ20 ሚያዝያ ወሲኑ በቲ 311 ደገፍን 112 ተቃውሞን ካብ ኣባላት ባይቶ ዝረኸበ ውሳነ መሰረት ኣስታት 61 ቢልዮን ዶላር ንዩክሬን ልዕሊ 26 ቢልዮን ዶላር ንእስራኤል 8 ቢልዮን ዶላር ድማ ንደሴት ታይዋንን ካልኦት ኣብ ኢንዶ ፓሲፊክ ዝርከባ መሻረት ዝበሃላ ሃገራትን ይኩዋብ ኣፈኛ መንግስቲ ሩስያ ብዝሃቦ መግለፂ ባይቶ ኣሜሪካ ዘሕለፈ ውሳነ ንኣሜሪካን ኩባንያታት መፍረ ኣጽዋር ዘርብሕ በንጻሩ ድማ ንዩክሬን ናብ ዝያዳ ዕንወት ዘምርሕ ምዃኑ ብምግላጽ ኮኒንዎ ኣሎ እዚ ብኮንግረስ ዝሓለፈ ውሳነ ኣብ ዝመጽእ ሰሙን ብላዕላዊ ባይቶ ሃገር ማለት ሰነድ ተቐባልነት ክረክብን ፕሬዚደንት ጆ ባይደን ብኽታሙ ከረጋግጾን ትጽቢት ይግበር ኣብ ምዕራብ ብሩንዲ ንመዓልታት ብዝወቅዐ ብርቱዕ ዝናብ ጸዓት ዘመንጩ ዲጋ ብምፍራሱ ብዝተኸስተ ሓደጋታት ዕለቕለቕን ምህማ መሬትን ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ
أقول زينا شين هو نسمزي سيفلاو دحنت بروندي بمتقاس أب زرقعو حبريتا بتي تفترة وحرقة لعل حمش ميتابايت بمعناو آشاحات سبات بزي مسألة كم صرفو أمايت هكتارات لمعناي حرشا مريد ما كم تدم سسانة تيرون بتحرقة حيالو ده يوم زطوفو سبات ون كم زلويك على حلوهم أبي كالوت كوايتات مساسالة حرقة كقاتم زلو تخلو لعل مخانو زحبر منقس بروندي هتصوص كرمم دولات كجبرن أبي تعفاف كواب زلو كوجعزون تزاز أم حلالي فلو كلماوي نوتي زطونكو تفترة وحرقاتات زورو كساراتات زايدو كم زلو كيلاتات كوابي يحبرون أبي برازيل لابز عمزي برسمي دنگ مالت ويلكام تلغيفهم نايزو موتو سوات قصري نابل على حدش عيش ديشي متنكب بمبالو كبيت عناو سقات كم تفترة صوات عنات هاجران تيران من قص برازيل نتين هاري ملكفتي نمكتا أبسفيح كفالتا هاجر بحافشا بخبير أبسط ألوه زوبا أمازونيا دما بفلاي وفر كتابة من ساق مدهانيتون كوانتا بقصة نايز تلغفو سوات قصري نابل علي 3.5 مليون كب بمبالو كبيت شغلت فتير كم زلو يزقل زلو أبي كلتشن عسران سلسطان أستاد 1.6 مليون سبات تلغيفهم من بارو زكروتهم تصبات أبزر بعد توارح هناك كلتشن عسران 4 نتهاز بساسر 500 كم زايدة ينتصرون مصر تعنا برازيل أوزوت ومجلسي زيقاتات من ربحت أنتو متشوز غنى كبابي كوغرو كمون أباي تومن كبابي ومن نايمن تساسوكم تكوستو متصو يذكرم زكم زين كله من محدار هببتي مسحب بتصحتي زغنى دسيت بالي ناي إندونيسيا نهاري ملكفتي رسمي دنكن مقوصار بصحتي هاجر ناي مختاب وطن اوصي يسرح كم زلو افريط الله صوركم تعزفنا الساعة السلالو زينا نمزام مارسا زينا كدكم لكم ميسر حرشاب زوباتات مأكل عن سبان قاش باركان قسقاس قدام ربع عام زمكت اخباتات هكايف أب محدرات سندات المزاجتون زتوكور سيمينار أب قدم نابلات حيل بحر تواهي إيرتاويت أتلت نازريت وولو لومي أبستغان عن ماراثون فينا قدامي وجع أب زيناتات وصاي كونغرس أمريكا يوكرين إسرائيل دسي تايوان 9.5 بليون دولار دقفتي قبل وسيو أب بروندي برتعزنا بسعبو حركاتات علغلغن مما مريتن سباون واتون كساراتات وريرو أب برازيل أبز عمزي برسمي دنگ مالت ويلكام نايزو موتو سبات قطر حدش عشديشين كم زلسح زغوركم تعزتون اللو مش تستلالو زيرام سناو رابزي فتسام سلام كتالكم عزيز مسكن وددر تاريخ وفلطة بويا صعبات قربها بوغا نقر السلام